جتی چاہ کے ٹورن لگا ہے تے جتی چم دی بھی ہے تے مدینے دو منہ کر دی بھی ہے انہوں آنکھ دے اسا انہوں بھی جنت دے چھوڑی ہے سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت قسمت ساڑی لکی ہو گئی مدنی ہو گئی مکی ہو گئی کرم کتا حسنین دے نانے ساڑی جنت پکی ہو گئی نعرہ رسالت نعرہ حیدری حیدری علماء حق اہل سنت راضی بیٹھے ہو کہ کوئی نہ اے سخاوت دی ایک جھلک ہے ہون اجازت دے تک 15 منٹ اور دے دو تو میں سائیں دا آخری ٹائم بھی تو انہوں سنا دے ماں ٹھیک ہے جی جی گھنٹہ بھی ہے جی مہربانی کرو جی بس مہربانی جی مولوی ہے تو ایک فرمائش ہے وہ علی دا سیرہ ہے ایک شادی دا او دی بڑی پچھلے سال بھی میں رہ گیا بچہ فوراں آیا ہوں کہ دیکھو جی میں پھر آیا بیٹھا جی پچھلے سال بھی تو سائیں میں کیتا ہے اتھو وعدہ کیتا ہے اتھے سٹیٹ تے مکر گئے ہو آج میں مکران نہ دے سکوں اور پھر میرا خیال ہے میں ہوتا پاڑی دے میں بہادر شاہ بد دعا ہی نہ کر دے علی نے سیرہ پایا ہے سبحان اللہ علی نے سیرہ پایا ہے علی نے سیرہ پایا ہے کدن سیرہ پایا جدن میرا پیر علی دولہا بنیا ہاتے او بندے بولو جڑے دولہے نوے کے خوش ہو دے ہو علی نے سیرہ پایا ہے نبی نے بدھوایا ہے علی نے سیرہ پایا ہے علی نے سیرہ پایا ہے نبی نے بدھوایا ہے ویڑھا نبی دا شادی علی دی ویڑھا نبی دا شادی علی دی سارا مدینہ ٹور آیا ہے علی نے سیرہ پایا ہے علی نے سیرہ پایا ہے علی نے سیرہ پایا ہے مینو بچے آکھ رہے ہیں تو نول پلاٹ آیا ہے بڑا اوڈ اوڈ کے بولے آئے اتھے ٹھلا نہ رہ جاویں خدا دی قسم میں اس تو بھی ڈبل بول رہے ہیں کیونکہ تساں سن دے ہی بڑا سونا بیٹھے ہو جڑے گھر وچ گلور آ جاوے انہوں ڈنڈا بھی کھائیے تے نس جاندہ جڑے بنیرے تے کبا بہ جاوے انہوں غلیل بھی کھائیے تے نس جاندہ جے کر شیطان سامنے آ جاوے لاحول سنائیے تے نس جاندہ منکر علی دا سامنے بہ جاوے نعرہ حیدر دا لائیے تے نس علی نے سیرہ پایا ہے علی نے سیرہ پایا ہے نبی نے بدھوایا ہے ویڑھا نبی دا شادی علی دی ویڑھا نبی دا شادی جتنا خوش ہو سکتے ہو خوش ہو جاؤ ویڑھا نبی دا شادی علی دی سارا مدینہ ٹور آیا ہے علی نے سیرہ پایا ہے علی نے سیرہ پایا ہے علی نے سیرہ پایا ہے توڑے میرے سہرے قبلہ چلے موڑ دے فتح پور دے گگیرہ دے اکاڑا دے علی دا سیرہ کتھو آیا ای سہرے دیاں سہنیاں لڑیاں وچ قرآنی آیتہ جڑیاں ای سہرے دیاں سہنیاں لڑیاں وچ قرآنی آیتہ جڑیاں جنت تو پھول پتیاں لے کے پورا اس تک بالت کھڑیاں ہاں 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 ولو بانے بنایا ہے علی نو پاوایا ہے ویڑھا نبی دا صف صحابہ دی کھڑ کے سہرہ سنایا ہے علی نے سیرہ پایا ہے علی نے سیرہ پایا ہے ہاتھ بلند کر کے نعرہ حیدری جی مہربانی نعرہ حیدری حیدری یا رسول اللہ یا حبیب اللہ علی بھی شان والا بطول بھی شان والی تساں بھی شان والے تھوڑی براتی بھی شان والی لیکن اے تا فرماؤ اے رشتہ کیندے آکھن تے منتخب ہویا ہے نبی جڑا جواب دیتا جدا عقیدہ پہاڑ جتنا مضبوط ہوئے وہ بندہ بلائے علی نبی جواب دیتا ہے آپ فرمیدن ای ویڑے وچ کوئی ہور نہ آ
आवे घर दी गल घर विच रहावे हक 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 सुभान सुभान शाबाश तेरे हत्थे नू सलाम है मेरा बच्चा दिल कर दे उड़ के तेरा मुंह चो मलवा हाथ जाके हैदरी जी मेहरबानी ई वेहड़े विच कोई होर ना आवे घर दी गल घर विच रहावे मेरी बेटी दावी दूल्हा फातिह खैबर बन के आवे फलक नू सजाया है फलक नू सजाया है फलक नू सजाया है अली बतूल दा सोहना रिश्ता रब ने आप बनाया अली ने सेरा पाया है अली ने सेरा पाया है अली ने सेरा पाया है हाथ बुलंद करके हुसैन दे नौकर सारे अली ने सेरा पा मेरा पीर नसीर रहमतुल्लाह अलैह फरमांदा हा चांदी दी चैन होवे चांदी दी चैन होवे चांदी दी चैन होवे ओनू यारो कम किसदा जदा पीर हुसैन ओके अली ने सेरा पाया है अली ने सेरा पाया है अली ने सेरा पाया है सारा इलाका राजी है मैं ठीक पिया पढ़ दो ये तुसा 4-5 तकरीर इकट्ठा करवा रहे हो ये तो फिर अगले साल जदों टाइम देसां फिर शहजाद सोना लिया फिर वेख मजमे दी मुस्कुराहट वेख बंदे मौलवी आदन बंदा सुभान अल्लाह नहीं आते भाई तू कुछ पढ़े तो सुभान अल्लाह आखे तू पहले ही बैठो ने केड़ी शायद सुभान अल्लाह आखी गल चंगी लिखी तो बोल सुन देखो फिर हुण अच्छा तुहाडे विचों शादी तो मेरा ख्याल है जितने जवान बैठे हो थई हुई हो सी ना अच्छा मेरी थई हुई अल्हम्दुलिल्लाह ठीक है मेरी थई हुई अच्छा शादी जितना भी गरीब दी होवे कल्ला दूल्हा जांदा या कोई बरात भी होंदी है ना अच्छा गरीबां दी बरात ज्यादा वड्डी होंदी है तुसा तवज्जो करो छोटी शादी है जी मेहरबानी सही जी मेहरबानी बेटा आप सलाम आप दूल्हा बने अच्छा इन्हें बढ़ना है ओए होए आधा बन अच्छा ये फिर बना जी तो तुस 100 रुपया ना दो मैं केड़ा दरदारी हाँ चलो कोई गल नहीं है सड़न की केड़ी लोड़ है जी मेरी केड़ी फर्टिलाइजर कंपनी लगी हुई है शुगर में लगली मेरी है बेबहा सानू रिस्क मिलते नबी अली दे कदम दे तले जी मेहरबानी सर मेहरबानी ओए मैं क्या दा पिया बेबहा सानू रिस्क मिलदे नबी अली दे कदम दे तले सोने साडा नसीब लिखिया है लोह कुर्सी कलम दे तले कसम खुदा दी ना चैन आसी बाग जन्नत इरम दे तले सुन्नी नु जेकर सुकून मिलना है नबी दे सोने हरम दे तले हाँ जी फिर पढ़ देवां तुसी 100 सोनी देवनी तुसी 100 जितना दुआ च देवनी ई वेहड़े विच कोई होर न आवे घर दी गल घर विच रहावे ई वेहड़े विच कोई होर न आवे घर दी गल घर विच रहावे मेरी पाक बेटी दा दूल्हा फातिह खैबर बन के आवे मलक नू सजाया है ते अर्श नेड़े आया है अली बतूल दा सोहना रिश्ता रब ने आप बनाया है अली ने सेरा पाया है अली ने सेरा पाया है छा गयो जड़े वेले दूल्हा बंदा जावे कल्ला तो नहीं टुर पाउंदा कभी आपने देखो भी कल्ला दूल्हा बाप टुर पे जी मैं जा रहा जी अच्छा जदन तुहाडी मेरी शादी नाल सैकड़ा बंदे होंदे ते जेड़ा हो गई अली ई शेरे ते अल्लाह गवाह है मैनू इनाम मिलया हा इस्लामाबाद गुजर खान विच एक जगह है रवात नाल इतना इनाम मिलया कि इंतहा हो गई तुसी दुआ च दी वै तो मैं राजी हाँ ये शेर बड़ा अजीब भाई अली कल्ला तो नहीं गया अली नाल कौन कौन गया दसा जी दसा नहीं कोई मैनू मैसेज करो भाई मैं नहीं मानता दसा
علی دے سارے ساتھی سنگتی خوشیاں دے وچ وی شادن علی دے سارے ساتھی سنگتی خوشیاں دے وچ وی شادن صدیق عمر پیارے پہ لگدن اج بھی زندہ پائندہ بادن عثمان نعرہ لایا ہے عثمان نعرہ لایا ہے اور نالے فرمایا ہے عثمان نعرہ لایا ہے اور نالے فرمایا ہے ولیمہ سارا میں بھی دیساں میرے حصے وچ آیا ہے علی نے سیرا پایا ہے علی نے سیرا پایا ہے اٹھی کے نعرہ لا اٹھی کے نعرہ لا بہ کے نعرہ لا رہے ہیں اوہی چودھری شجاعت جیسا ہاں آقا سبحان اللہ ہاں جی ہے اجازت میں اچھا اگر میں نہ ہی پڑھا تو تسی کیا کرو گے اے سارا ایدی وجہ اس بچے دی وجہ نال محفل تپ گئی ہے ایدہ استاد تو محفل چھوڑ کے چلا جاندہ سانو میں دے کے ٹر جاندہ نالے وہ پھر چنیوڑ دا ہے پھر اتھو دا ہی ہے نا اتھے ذرا کھلو جا اکھ وچ دید دیتی صبح سعید دیتی تیری بڑی مہربانی بابا فرید دیتی حسن امیر دیتی سونا شبیر دیتی حسن امیر دیتی سونا شبیر دیتی تیری بڑی مہربانی بابا فرید پیر دیتی اللہ اللہ چھیڑو نا ایتھے افطاری دا انتظام نہیں سر مہربانی جی گزارش تو صحیح نبی دا سیرہ بھی سنا ہونا یار میرے تو کوئی ترس ہی نہیں کر رہا یار نبی دا سیرہ بھی سنا ہونا سارے کام میرے تو کرا رہے ہو خضر آیات لے پھر تیرے علاقے دے لوگ چنگی نہیں کر رہے او 100 دے کے کام چکوا گیا ہے اے 500 دے کے کام چکوا گیا ہے اور دیکھو 5 دنہ دی محنت کیویں پنٹنیاں دے چہرے مسکرا رہے ہیں کنہ سونا رب آقا نو بنایا تے سوہنیاں دے مان ٹوٹ گئے کنہ سونا رب آقا نو بنایا تے سوہنیاں دے مان ٹوٹ گئے کنہ سونا رب آقا نو بنایا تے سوہنیاں دے مان ٹوٹ گئے مکھڑے تے یاسین دا سہرا مکھڑے تے یاسین دا سہرا ویکھ کے او دا نوری چہرہ چن ٹوٹ کے قدمان دے وچ آیا تے سوہنیاں دے مان ٹوٹ گئے چن ٹوٹ کے قدمان دے وچ آیا تے سوہنیاں دے مان ٹوٹ گئے کنہ سونا رب آقا نو بنایا تے سوہنیاں دے مان ٹوٹ سوہنے دا چہرہ پاک نورانی والدہا واللیل اذا سجا ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى وأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث اللہ اکبر سبحان اللہ سوہنے دا چہرہ پاک نورانی سوہنے دا چہرہ پاک نورانی خلقت ویکھ کے ہوئی دیوانی خلقت ویکھ کے ہوئی دیوانی جدہ چہرے تو پردہ ہٹایا تے سوہنے
سونا رب آقا نو بنایا تے سونے دے مان ٹوٹ گئے کنا سونا رب آقا نو بنایا تے سونے دے مان ٹوٹ گئے غریباں دا سونا درد ونڈاوے سبحان اللہ غریباں دا سونا درد ونڈاوے بٹھڑی مئی دی پنڈ او چاوے بٹھڑی مئی دی پنڈ او چاوے کون خوش ہو سی میں نو نہیں پتا بٹھڑی مئی دی پنڈ او چاوے جڈاں حبشی نو سینے نال لا